الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم يجعل كيدهم في تضليل؟ ألم يجعل كيدهم في تضليل؟ وأرسل عليهم طيرا أبابيل بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش بسم الله الرحمن الرحيم. إيلافهم رحلة الشتاء والصيف
तकमील और सूरत अल-कुरैश की मश्क मदरसा महदुल कुरान अल हकीम के तलबा के साथ आज की इस वीडियो के साथ अल्लाह हाफिज़। जज़ाकल्लाहु अहसनुल जज़ा। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह।